خوبصورت کو سمرنے کی ضرورت کیا ہے سادگی میں بھی قیامت کی ادا ہوتی ہے معلوم ہے کہ کتنوں کی کلا ہوتی ہے
ये जो दीवाने से दो चार नजर आते हैं इनमें कुछ साहब ऐसे दार नजर आते हैं तेरी महफिल का भरम रखते हैं सो जाते हैं वरना ये लोग तो Let's go.
ارشد تیرے جمال کی آئی ندار ہے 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 دنیا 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 ارشد تیرے جمال کی آئی ندار ہے ارشد تیرے جمال کی آئی ندار ہے ارشد جمال کی آئی ندار ہے Yeah.
ترجمة.